مزنیں عید ءَ چیزے روچ پش کپتگ کہ سرکار ءَ قربانی ءِ دلوتانی سرا ہم ٹیکس جتگ۔ پس، گامیش، گوک ہمک قربانی ءِ دلوت ءِ سرا ٹیکس جنگ بوتگ۔ گوشگ بوتگ کہ کسانیں جانورانی سرا 500 کلدار ءُ مزنیں جانورانی سرا 1000 کلدار ءِ ٹیکس جنگ بیت۔ دومی نیمگا مہلوک ءِ گوشگ انت کہ گران نہادی ءِ سر آسمان انت ءُ سنت ابراہیمی ءِ واستہ ہم نادراہیں جانور بہا کنگ بوہگ ءَ انت، بلے سرکار ءِ گوشا ہم مورے نہ وارت، بس ٹیکس جنگ ءَ دیم ءَ انت۔ یک نیمگا نادراہیں جانور ءُ دومی نیمگا گران نہادی۔ تفصیلات ءِ ردا بلوچستان ءِ شہر کوئٹہ ءَ شنگیں کونگو وائرس ءَ چہ نادراہیں جانور قربانی ءِ واستہ بہا بوہگ ءَ انت۔ تیوگیں بلوچستان سرکار ءِ نیمگا چہ منڈیانی بابت ءَ اسکریننگ یا کہ اسپرے وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ کوئٹہ ءِ مہلوک ءَ سرکار ءَ چہ درخواست کتگ کہ کوئٹہ ءِ جانورانی منڈی آپریشن کنگ بہ بیت ءُ نادراہیں جانور بہا کنگی بیافاریانی ہلاف گامگیج زورگ بیت، تانکہ مہلوک سنت ابراہیمی ءَ شریں وڑا ادا کت بکناں۔ وش نیوز، کوئٹہ۔